Bismillahirrahmanirrahim. Ve min ehkami hadihi'l ef'al. Ji ehkamê van fi'la ye ennehu yecuzu fiha. Van fi'la da caiz e. Ef'alê qulub, ef'al qulub. Ne were? He, yani ef'al van bin ef'al qulub. Van fi'la da caiz e el ilga'u ve ta'liq. İlga caiz e û ta'liq caiz e. Zanî terkîba bira. Haber size. Min ehkamê xeberê çi ye? Habere ilgaya Nizanî. ومن أح من من أحكام أحكام هذه الأفعال أنه يجوز فيها الإلغاء والتعليق. من أحكام هذه الأفعال ها؟ أنه هو اسمه أليس يجوز فعله. يجوز أنه اسمه يجوز فعله ها؟ من چه جائزة؟ إلغاء وتعليق. إلغاء يعني خبر إلغاء تعليل جائزة وچه؟ مبتدا size چه نبو يجوز فعله فعل. چه جائزة؟ إلغاء جائزة. ها مفعول size فاعل size التعليق وش عطاب سريع جملة خبرية أنه وأن تأويل مصدر دا مبتدأ ومن أحكامه جار مجرور تعقيب حساس خبرية. هذه مضاف إليه أحكامية أفعال صفتي هذه هي. Yani Kat kategori çoğu zani. size düşününce yapabilirim. Peki niye de yapabiliyorsun? O gelmeden önce düşün biraz mı? أحكام فان فعلاية أنه يجوز فيها الإلغاء والتعليق. جائزة فان هذا إلغاء وتعليق. Neyse. فأما الإلغاء إلغاء شيء فهو عبارة عن إبطال عملها في اللفظ والمحل. عبارة بطال كنا عمل فان فعلاية هم لفظا هم محلا أما على سبيل الجواز جائزة ما يكون عمل بدوان. Neyse. لتوسطها بين المفعولين أو تأخرها عن واجبه توسط فان فعلا كمان هذا أرتا هردو مفعول خود یا جد كيفن أورتا دو هردو مفعول خود. Neyse. جبو في قاسي تكاري عمل لديوان وتكاري تكاري عمل بديوان وما يطلع عمل وان لفظا لا محل لفظا ومحلا أما على سبيل الجواز. Neyse. مثال توسطها بينها مثال كوانا متوسط ما بين هردو معمول يخبل قولك مثال قولك تمام. Neyse. أو خبر مثالية. Neyse. زيدا ظننت عالما فإذا ظننت أورتا هردو مفعول يخطئ بس تعمل دايك زيدا مفعول أول عالما مفعول ثاني بالإعمال. Neyse. بعمل كرني ويجوز زيد ظننت عالم بالإهمال كاري عمل ندي زيد كده عم عالم كي خبر. Neyse. زيد بيج ظننت إهمال بيه تمام. Tamam. يعني عملي بطال بيه قال الشعر واش عرقوتيه أبي الأراجزي يا ابن اللو أبي أبلنا أبي الأراجزي. Neyse. أبي الأراجزي يا ابن اللؤم تعدني وفي الأراجز خلت اللؤم والخورا وقت بيجي عمل ديكي أبي الأراجزي يعني ما بشعر بعرى رجز بشعر بعرى رجز يا ابن اللؤم يا كري آلو مكار توعدني يعني تمتهديتكي. Neyse. وفي الأراجزي شعر بحر رجز بحر رجز قسم الشعرانة يعني وزني وان هنا. Tamam. خلت اللؤم والخور وقت بيجي عمل لك إيه أظن تكم لومة دوان ده هنا لومة يعني قنامة وخور تجي برا بيت ده بعد بدأت وقت بيجي اللوم والخور بيجي اللوم ابتدائي والخور عطا سريع في الراجم تعقيب حسن حسن خبري يعمل لك إيه Neyse. تقول خلت اللوم والخور وزان اللومة مفعول خلت خلتوية وفي الراجيج مفعول ثاني مقدم. Neyse. إذا فاللؤم مبتدأ مؤخر ورات مجلوم بخينن وفي الأراجي في موضع رفع في الأراجي جار مجرور تقدير مرفوعة يعني شيء شنو مرفوعة ده لأنه خبر مقدم شيء خبر مقدم وألغيت خلتو ملغابية عمل نكرية لتوسطها بينها وارتوان دخاتية. Tamam. أما وقت بشيء ولا هاتية مرد في جازة عمل شبكة. Neyse. وهل الوجهان سواء أو الإعمال أرجح؟ Peki وقت ortaya bin van عاملة أفعال القلوب كان orta her du mef'ul يخو عمل كنون عمل كن وكذا يا عمل كن ده چتره. Neyse. فيه مذهبان إنك قلت وكذا إنك قلت أنا عمل كن ده چتره. Tamam. ومثال تأخر عن ومثال كوان فعلا دو معمول يخوارن قولك زيد عالم ظننت ميزة ظننت دو هدياتيه فزيد مبتدا عالم خبر ظننت تعمل لديك بالإهمال. Neyse. وهو الأرجح بالاتفاق وعمل إهمال كرن يعني عمل كرن ده شيء باتفاق نحبيه. Nerês. Waqtê ma xer be. ويجوز زيدا عالما ظننت تكاربي زيدا عالما ظننت زيدا مفعول أول عالما مفعول ثاني بالعمل. أما Nerês. فيها ضعيفة طبعا. قال الشعر وشعر قوتيا القوم في أثري ظننت فإن يكن ما قد ظننت فقد ظفرت وخابوا. قوم لدو منه أزنتكم يعني متحقيقك فإن يكن ما قد ظننت أجد راس بتشيكم مزانكير فقد ظفرت أس خلاص بو وخابوا أو جناكش المقصد. إذا ظننت القوم في أثري. القوم مبتدا في أثري متعلق بحصر حصن خبري بيه ظننت إهمال بيه. وقت تبيجي القوم في أثري تبيجي عمل كده. Tamam. فالقوم مبتدا قوم مبتدا وفي أثري في موضع رفع محل مرفوعة على أنه خبر يعني شنو مرفوعة هي تمام. Tamam. وأهمل الظن ظن مبني بتأخرها عن هماج بكل دو هديهاتيه. ومتى تقدم الفعل على المبتدئ والخبر معا وقت أفعل أفعال القلوب مقدمة استلم مبتدا وخبر هل يابذه جميعا يعني لم يجوز الإهمال. وش إهمال؟ نعمل كل نجاسة. Nerês. مجبور عمل بك. Nerês. لا تقول ظننت زيد قائما ميزة ند اورتيدا ونلدوية يعني كان Nerês. عمل بطال كبير زيد مبتدا قائم من خبره برفعه. خلافا كوفين كوفي وتينا تكاري وقت يكون مقدم بيجي هادو معمول بالدوية بيجي تكاري إهمال. Tamam. وأما التعليق إذا تعليق فهو عبارة الغاية جو إذا تعليق شيء عبارة عن إبطال عملها لفظا لا محلا لاعتراض ما له صدد الكلام بينها وبين معموليها. عبارتش بطالكنا عملي فانا لفظا لا محلا يعني زين عملناكن أما محلا عملتكن. Nerês. جبوچه جبوچه لفظي وان عملي وان لفظا بطال دبه لاعتراض ما له صدد الكلام بينه وبين معموليها. جبوت كذا آري تشتكي كصدد الكلام جريات لازم سري جملة خدا بد كذا آراوان وناب آرا هردو مفعوله. فهمت Nerês. كي؟ والمراد بما لا يصد الكلام مقصدا بإيه يصد الكلام جراهية من نافيته مثلا ما نافية به. Nerês. كقولك علمت ما زيد قائم مزه ما نافية ما قول صدرت جراهية سري كلام جملة خداتي. Nerês. إيه وقت كوا كتي أرى علمت أنا أرى هردو معمولي بي. فهمت كي؟ Nerês. إيه المجنك يعني كاتي أرى هرديا باي عملي لفظا عمل لك دي. Nerês. أما محلا تبيج محلا مسوق قابل مقام هردو مفعولات. Tamam. شو سوتان تعليق هذا إبطال عملي لفظا لا محلا على سبيل الوجوب. لفظا عملي بطاط كي ميزا عبد لفظا عمل لك مبتدا خبر أما محلا قام مقام هردو مفعول هذا. Nerês. وواجبة بها نوكا إلغاء النجاسية. Tamam. من قال مثلا علمت ما زيدا قائما. Tamam. قال الله تعالى لقد علمت ما هؤلاء ينطقون. تزاني بانا خبر نادن باسا بوتات كنوري. Nerês. باي ما كتي أرى علمت ما نافية صدرات شرعية. باي علمت لفظا عمل لك هؤلاء ابتدا ينطقون في لو فعل جملة خبره جملة قام المقام هذا المفعول علمت محل منصوب. لفظا عمل لك ومحلا عمل كده. Nerês. إذا فهؤلاء مبتدا هؤلاء مبتدا Nerês. وينطقون خبره. Nerês. ينطقونش خبريه ينطقون خبره چه وتركيبه وهؤلاء مبتدؤون مبتدؤون يعني سبا خبر سبا. قطعنا وينطقون خبره أولي. وينطقون نعطف سبا. يعني دبي چه؟ وينطقون تركيبه خدا دبي چه؟ عطف سبا. تمام يعني چیه؟ فعله. ها فعل سبا. مبتدایه خبره. ها فعل سبا. فعله. ينطقون. چه معنوي؟ Konuşuyorlar değil misin? Var var diyor. Yani ينطقون خبره yani haberi haberleri konuşuyor mu öyle mi diyor? Ha وينطقون خبره E وينطقون مبتدأ ise mübtedaya. neyse. Çima fel çağ mübteda. Fel çağ mübteda. خبره ينطقون. وهنا كمل عبد سبيل هذا اللفظ لفظ لفظ ينطقون خبره ورد بيجي ما بي خبر خبر ده بي چه ده بي حاجك هؤلاء مبتدأ. Neresi? هؤلاء مبتدأ هؤلاء مبتدأ مبتدأ خبري بيه. Neresi? وينطقونش خبري بيه بحثا إيه بريد كه. Neresi? بس تبيجي لا تبي ما نافية. Ma ne mübtedayê. Neresi? Ve herfe çawa dibe mübteda tewîla haza lafz e. Ma viya tu nû naxwînî ve tu şerqî nîvê şerqî xwe. Neresi? Wê bidê. Tewîla haza lafz e. Bana tu dibin tewîla haza lafz. Yani lafzê wan hatiye girtin, bi wate lafzê kelimê jê hatiye girtin dibe navê xwe dibe isim. Tamam. Ve leysa mef'ulen evvelen ve thaniyen. Ne mef'ulê evvel û sanî ne. Yani haulay mef'ulê evvel yani tu mef'ulê sanî ne. Neresi? Tamam. Tamam. Wele nafiyetu yek ji me got êk sed ew ê ku sedaret jê re heye. Weka mayê nafiye, weka layê nafiye. Evet Tamam. tamam. Ke qewlike elîmtu la zeydun qaîm. Tevay layê nafiye, ara elîmtu her du me'mûlê de hatiye, bay elîmtu emel nekiriye. Neresi? Tamam. Tê bêje Tamam. elîmtu tu fe'ile layê nafiye ye, sedaret jê re heye, zeydun tê de qaîmun xeberê wî ye, wela emr etaw serê va ye, cumle zeydun qaîmun helle mansûb, qamet meqam her du mef'ûlê elîmtu de. Lafzan emel neke ama mehellen emel kiriye. Neresi? Ve inî nafiye. Ê sedaret ji wan re heye yek jî inê nafiye. Ke qewlî teala ve tezunnûne in lebithtum illa qelîlen û zan dikin û ancak hindik mane. Vay waw ismê waw failê tezunnûne inê nafiye lebithtum fêletun failê wê ye. Qel illa istisnayê qelîlen müstesnayê pê ye. Cümle in tezunnûne mehelle mansûb qamid meqamê her du mef'ûl in lebithtum mehelle mansûb qamid meqamê mef'ûlê tezunnûne de. Ey ma lebithtum illa qelîlen. Tamam. Tamam. Ve lamul ibtida. Lama ibtida ew sedaret jê re heye ê ku pê telîq çê dibe. Neresi? Nahu qewlike alimtu la zeydun qaîmun. Gere serê cümleyê xwe dabe. Yani ev fiila berê nikare di lafzê de emel bike. Lafzê piştê wê de. Neresi? Tê bêj lama ibtida zeydun te qaîmun xebere cümle xeberê alimtu ye. Neresi? Ve qewli teala ve lekad alimu zanibûn lemen işterahu ê ku wî kiriye ma lehu fil axireti min xelaq axirete de para wî tune. Vay gotiye alimu lemen. Ew lama ibtida ye menê mewsûle ye. Ew cümle men işterahu ne were? Neresi? الذي اشتراه ما له في الآخرة من خلاق ما نافية يعني أو دوام آية دوام آية نكرية يعني خلاصة جملة من اشتراه ما له في الآخرة من خلاق تمام أو Tamam. جملة ما له في الآخرة من خلاق خبري من موصولة مبتدأ له عين زمان جملة قامت وقع مفعول علمته محل منصوب تمام Tamam. أو ما نافية أساس عمل نكرية ما له من خلاق أو من زايدة دوام آية ذاتي فرزك نكرية من Neresi? خلاق أو من زايدة خلاق تقدير مرفوع مبتدأ تمام Tamam. ما له ما خلاق له في الآخرة يعني له متعلق بخلاقنا تمام في الآخرة Neresi? خبره يا في الآخرة تكاري بيج متعلق به له خبره Tamam. مم. إيه. ولام القسم يجي لام قسم يتعلق به نوري Neresi? كقول الشاعر ولقد علمت لتأتين منيتي إن المنايا لا تطيش سهامها مزان بوي وره مرنامن çünkü mirin xar naçin tîrê wê. Wextê mirin were mer dibire. Vay alimtu bize lama qesemeye yani Neresi? vallahi lete'tiyenne. Tamam. Neresi? Cevap cevaba qesemeka mukaddere. Cümle qesem u cevabı serhev. Qabl makam her du mef'ulü alimtu da. Cümle cevaba qesemi tene mehal cevabı tüne serhev. Qesem tev cevaba xwe. Neresi? Wel istifam. İstifam şadat cerahe. Ew jî ku duvana were telîq dike. Emelê wan lafzan betal dike. Ke qewlike alimtu ezeydun qaid. Mezafay hemza istifamê ke te ara alimtu her du me'mûdê wê tî bêj de qanun xeber cümle qabel maqam her du mef'ûlê alimtu. Neresi? Ve kezalike izâ kâne fil cümleti vakit cümle da hebe ismu istifam. İsmu istifam hebe. فهمت Neresi? كيف؟ سواء كان أحد جزء جملتي أو اسم استفهام شي يكش پرچه جمله به يعني يا مبتدا به يا خبر به أو كان فضة شي وك مفعول وانا به أما تعليقت كه وقت دوفان عامله وره تعليق وانت كه Tamam. فالأول إيه كجاك جزء جملة به نحو قوله تعالى ولا تعلمن ونزانب أينا أشد عذابا وأبقى كجمة دها قوتلية جهة عذاب وجذاب يعني ودها قالجية وهذا ميزة لتعلمن يعني جواب قسمك مقدرة تعلمن فعل واو فعل ويا خاصة كده هتشي حسيت تعلمون. Evet. Eyyû istifham mübteda ye. Nam dafiliye eşeddu xeberê edaben temyiz e. Û ev qata ser eşeddu ye. Cümle eyyûna eşeddu qamet maqam her du mef'ulê te'lemûn ne. Mêza va cüzekî cümle ye eyyû. İstifham perçekî cümle ye. Evet. Ama lafzı wî de bu sadece zira heye te'lemûn lafzı wî de nikare amel bike ancak mehelle mansub cümle sere qamet maqam her du mef'ulen. Faham kir? Evet. والثاني إيه نجزء جملة به كقوله تعالى وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. ويزان بن إيه ظالم بكفن كري هرم كري. Evet. ماذا أي ينقلبون أي منقلب أي منقلب مفعول مطلق ينقلبون يا. Evet. Çünkü هاتي إضافة بال مصدري يا أي Evet. منقلب في المصدر ميمية أي انقلاب معنوي أوي. Tamam sana. فهمت كي تدي اسم فعل شيء اسم مفعول اسم زمان اسم مكان مصدري مش مزود فيها وكا اسم مفعول تي. Evet. وكان مستخرجون هم اسم زمان هم اسم مكانه هم اسم مفعول هم مصدري ميمية ورا Evet. ورا معني معرف كذا ويقوم ورا معناتك. Tamam. وأيات إضافة منقلبين مصدر ميمية ينقلبون فعل وفعل أي مفعول ينقلبون ماذا ne cüz'i cümle yani ne rükün cümleye Evet. ne müftedaya ne haber ama sonuçta o işte cerrahiye haberi kara pişti de amel bike تيبيجي تعليق بيه جملة ينقلبون أي منقلبين قامت مقام هذا المفعول يعلم ده تمام. Tamam sana. الذين فعل ظلموا فعله وفعل جملة صلي الذين يشخص محل جرابتنا فهمت كيف؟ Evet. إذا في أي منقلب منصوب ينقلبون أي منقلب منصوب ينقلبون على المصدرية المفعول مطلقة. Evet. أي ينقلبون أي انقلاب أساس أي نه مصدر مضاف بالمصدر كسب حكم مصدري كده مفعول مطلق على المصدر Evet. يا يقام مقام مصدري ده كتير يعني بوك مضاف بالمصدر حكم مصدري كتير. Tamam لفظ sana. كل بعض جوارين ولو تقول علينا بعض الأقاويل. Tamam. ويعلموا معلقة على الجملة بأسها ويعلموا سيعلموا أو يعلموا هتي تعليق كده الجملة تف. تمام يعني لفظا Evet. كده عمل لك كده بما فيها من اسم الإنسان اسم استفهام نور هي وهو أيون أو جي أيونه. تمام. Evet tamam sana. إيه، أما اسم ne مبتدا ne خبر ne önemli diye. وربما توهم بعض الطلبة جانا وهم كرنا هنجي طالبة. تمام. Evet. انتصاب أيم بيعلموا قلنا أيام من قال مفعول يعلموه. وهو Evet. خطأ يعني شيء لأن الاستفهام له صدر. استفهام صدر جرى فلا بل يتد عمل ناكا فلا يعمل فيما قبله ما قبل يتد عمل ناكا لما عم ديجن ايه ينقلبون اليه يعلمون. Evet. أم هرن. Türkmesi. ها. Tırnavayası. وإنما سمي هذا الإهمال تعليقا شو ما إهمال بين تعليق. يعني Neresi? كل لفظا عملناك أو جي تشا لفظا عملناك شو جو يعني Neresi? شيء كسرات جرها بد أراوي وأرا معمولي دابه شيء صدارت جرها بكما نافية إني نافية لما ابتدائي استفهام نوري. Neresi? شو ما بين تعليق لأن العامل في نحو قولك علمت ما زيد قائم مثلا عامل في علمت هي. Neresi? عامل في المحل محل ده عملت وليس عاملا في اللفظ أما اللفظ ده عمل نعم. فهو عامل في المحل لا عامل في اللفظ نوري. Neresi? يعني المحل ده عملت كما اللفظ ده عمل نعم. فشبه بالمرة المعلقة بيوكا بيلكا معلق بيلكا معلق هي التي هي لا مزوجة ولا مطلقة الناس زوجان دي نبرداية. Neresi? Peki كيجا دبيجن والمرأة المعلقة بيلكا معلقة هي التي أساء زوجها عشتها إيكو زلامي بيرا yaşantıya pera ne başlık yani Neresi? gühnadeki tamam ne pe ne gühdeki vaka او be vaka ne zevcan dibe o jbuk nikah sere heye vaka zevcan dibe yani ne Neresi? zevcan diye ne berdaye ne zevcan diye çünkü gühnadeki ne Neresi? berdaye çünkü nikah sere Tamam. ev ne عملت ne عملناك عملناك لفظا عملناك عملتك محل العمل. Tamam. والدليل على أن الفعل عامل في المحل فكم تشازان فانا مثلا فعل مثلا علمت ما زيد قائم أو علمت محل زيد قائم ده عمل كتم تشازان دليل أذى أنه يجوز العطف على محل الجملة بالنصب قال عطف بكسر محل الجملة بنصبه. Neresi? على بقول مش كريه مثلا كقول كثير وكثير عزة قوتيه قلت وما كنت أدري قبل عزة ما البكاء وما ولا موجعات القلب حتى تولتي من نظام بري عزة جرين شيء من نظام بو ولا موجعات القلب شيء القلب هذا يشنجي من نظام بو حتى تولتي حتى أوشو. Neresi? ميزا باي أدري وما كنت أدري ما البكاء ما البكاء ميزا استفهام نوري. Neresi? ما استفهامية مبتدا بكا خبرية كم وخبره وجملة قوام مقام هذا المفعول أدري ده. Eres. Ama wela muciati eta ser melbuka kiriye bi nesbê. Eres. Yani nesbê bi kesrê ji bo nesbê bi kesrê. Nesbê aniye. Eres. Nesbê bi kesrê. Cemal Fitay loma. Yani demek ki melbuka mahalli nesbê loma. Eres. Meza fe'atafe muciati bin nasbi ala mahalli qawli melbuka. Atfa muciati kiriye bi nesbê ser mahalli melbuka. الذي علق عن العمل في قوله أدي. إكواتات تعليق عمل كنا تيدا أدي. لازم إذا عملك قبل ظرفية عزتها مضاف إليه هي غير مصرفة لهم دين عزتها. Eres. على بيته تاني سيجون. فاهم كير؟ Eres. قد بس. بس. واخر دعوانا الحمد لله رب العالمين. يا ريت شيء كمان عبد الله، يا ريت منطقة.